والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. گوستگیں نشست ءَ سورہ فاتحہ ءِ فقط اولی سئے آیتانی ترجمہ و تشریح گوش داشتگ ءُ اے باقی پشکپتگیں آیت ہمایانی ترجمہ و تشریح ما گوش داریں و آیانی ہما مفہوم و سرپدی کہ علماء مفسرین بیان کتگاں، ہما درستاناں بلے آیانی چندے خلاصہ انشاءاللہ تعالی پیش بیت۔ دعا انت کہ رب العالمین مارا شمارا درستاں وتی قرآن ءِ، وتی کلام ءِ فہمگ ءِ و فہمگ ءَ رند آئی سرا عمل نصیب بکن۔ گوستگیں سئے آیتانی تہا اللہ رب العالمین ءَ وتی ربوبیت، رودینگ والا صفات بیان کو کہ درستیں تعریف منیگاں و ما درستیں جہانانی رودینوکاں۔ و شمارا اے ہم گوشگ بیت کہ لفظ رب عربی زبان حسابا فقط اللہ رب العالمین واسطہ خاص نہ انت و عرب اے لفظا دگہ معنیانی تہا ہم استعمال کت کناں، بلے مئے شمئے زبانا رب فقط اللہ گوشگ بیت، پمشکا مئے شمئے زبانانی تہا ما کسی ءَ را ہم رب گوشت نہ کنناں۔ تو دومی اللہ رب العالمین بیان فرمائنت وتی رحمانی ءِ، وتی رحیمی ءِ، و سیمی صفت اللہ فرمائنت کہ من مالک آں، بادشاہ آں، انصاف ءِ روچے۔ حالانکہ اللہ رب العزت ما بچارت کہ دنیا ءِ ہم مالک نہ، بلے چونکہ آ روچا اے دنیا ءَ بلکیں یک یک مردمے وتی وتی حدانی مالک بہ بی، بادشاہ بہ بی، بلے قیامت روچا کسی ءِ ہچ حد ہم نہ بیتنا، کسی ءِ ہچ مالکی ہم نہ بیتنا، فقط بادشاہی خالص یکیں اللہ رب العالمین بی۔ پمشکا اللہ فرمائنت کہ ما انصاف ءِ روچے، جزا ءِ روچے بادشاہ و مالک مناں۔ نی ایشی ءَ چہ رند رب العزت ارشاد فرمائنی، ایاک نعبد و ایاک نستعین۔ ایاک بمانے کہ خاص ما تئی، نعبد ما بندگی کنیں، عبادت کنیں، عبادت کنیں خاص تئی۔ پہلا اللہ رب العالمین ءَ چو ہم بیتگا کہ نعبد ایاک، کہ ما بندگی کنیں خاص تئی، بلے اللہ ادا مفسرین فرمائنا وتی نام پہلا اور نی مخاطبیت نیمگا رب العالمین روگنا۔ پیسرا فقط گوشتی کہ من، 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 نی بندگانا سوج دئیگنا کہ بندگ ترا چے اعتراف و ترا چے چے کنگ لوٹیتنا۔ تو درستاں چہ پیشتر رب العالمین سوج دئیگنی کہ ترا چو گوشگی، ایاک نعبد، خاص تئی، اے اللہ تئی، نعبد ما بندگی کنیں، عبادت کنیں۔ نی عبادت گوشاں چیا، اے ہم زانگ لوٹی۔ عبادت گوشنتنا وتی انتہائی و آخری عاجزی و بندگی حسابا پیش کنگ، وتارا بندگ سرپد بیگ، وتی انتہائی اظہار عاجزی کنگ و اللہ رب العالمین خالق منگ۔ نی تو اچ کارے کہ اے فکر گما، اے تصور گما کنے، آ درست عبادت باں۔ تو انہیں اے اللہ رب العالمین، اے فقط نماز ما اوشتاتگے، اے نہ، ہرچ جاہے، ہرچ چیزی تہا، یا رب العالمین، ہرچ معاملہ تہا کہ مئے بندگی اگا بی تو فقط خالص تئی واسطہ بیتنا۔ تو بندگاں وتی عبادت، کہ عبادت لائق اللہ ہیں، تو وتی اظہار عاجزی ہرچ یک معاملہ تہا کہ آئی تہا عبادت کنگ بیتنا، آئی اللہ رب العالمین گما آ کہ اور کاں، آئی مقصد اللہ بیت۔ یا مقصد کسے بھی ببیت، بالفرض آئی ما عبادت گوشیں۔ بلے اللہ رب العالمین مومنانی مقصد بیتنا، آ وتی اظہار عاجزی ءَ، انکساری ءَ، وتی کم تریں درجہ ءَ وترا سرپد بیت و اللہ رب العالمین ءَ اعلیٰ چہ اعلیٰ درجہ والا سرپد بیت، نی آئی بندگی کاں، گڑا اے چیز ءَ را گوشگ بیتنا عبادت۔ دومی ادا بچارت کہ ما و شما درست ہمے دعایاں وانیں۔ نعبد عربی حسابا جمع متکلم صیغہ نا۔ جمع متکلم نا، ما درست تئی بندگی کنگا۔ ادا چہ مفسرین فرمائنا، زانگ بی کہ اللہ عبادت و بندگی اگر جماعتی صورتا بی، آ گیشتر وشتر نا۔ آ گیشتر وشتر۔ مفسرین اشی مثال ہم فرمائنتا کہ وقتے کہ یک مردمے یک کوتے چیز اور گپتنا، بالفرض گندمہ اگر اور گپتنا، یا کجام ہم چیزاں یکے جنسیگاں بازاں، بلے تو آیاں کہ گرے خرید کنے، آیانی تہا چیزے شر در کئے، چیزے خراب در کئے۔ گڑا شریعت حکم اش انت نا، یا تو درستاں بزیر، یا تو درستاں واپس بکن۔ اے نہ انت تو گوشت کہ ہما کہ شریں ما آیاں زیراں و ہما چیز کہ اشانی تہا خرابیں در آئیگیں آیاں من ترا واپس کناں، تو منی آئی زراں مارا بدے۔ تو فقہی حسابا یا تو درستاں بزیر یا تو درستاں واپس کن۔ اے نہ کہ شریں نہ تو گوشے ما ایر کناں و خرابیں نہ من ترا واپس کناں۔ تو اللہ رب العالمین ءِ اے جاہا بندگی گوں درستانی گما اوریا پجیا جماعت گما۔ مفسرین کرام فرمائنا کہ اشی فائدہ ہمیش بیتنا چے، انچو کہ شما ہمے مسئلہ گوش داشت، تو اے مئے و شمے بندگی اے درست وقت کہ مچی رواں، جماعت گما صورتا رواں اللہ بارگاہا، گڑا اگر آیاں چہ چیزے اگر شر بی یا چیزے اگر خراب ہم بی، تو ہما خرابینا اے فائدہ رسی کہ ہما شرینانی عبادت گما اور خرابیں مردمانی عبادت ہم اللہ بارگاہ قبول بنت۔ تو اے اللہ رب العالمین سوج دات کہ اے بندگان شمارا نعبد، نا ما درست پہ پجیا اے رب العالمین تی بندگی کنگے۔ دیما رب العزت گوشیت کہ و ایاک نستعین، و بندگ ترا اے ہم گوشگی کہ خاص ما ترا چہ مدد لوٹنا، تئی مدد طلبگار، خاص ما تئی مدد طلبگار۔ نے مفسرین ادا دو چیز بیان کنا، یا تو گوشن کہ ہمیں کہ تو بندگی انسان نی تو اعتراف کہ ما خاص تئی بندگی کنے، گڑا اے بندگی کنگ آسان نہیں۔ پرچا کہ تو اگر نمازی ءَ فقط نماز ءَ وتی بچار، دگہ جاہاں یلو بدے، دگہ عبادتاں یلو بدے، تو تئی خاصیں فقط نماز ءَ بچار، اے نماز وانگے توکا ہم تو کہ کائت تئی ذہن ءَ، تئی دل ءَ بے شمار فکر ءَ، بے شمار تصور ءَ، شیطان وسوسہ ءَ تئی سرا حملہ کنگ ءَ۔ تئی وتی لوگی کار، تئی چکانی کار، تئی کاروباری معاملات، اے ہم درست فکر ترا را سوار انتنا۔ تو اے درستاں گوں، اے درستیں چیزاں گوں، اے نزوریں انسان، تئی نفس امارہ کہ اے مستریں دشمن، اے شیطان، اے مستریں دشمن، اے دنیائی فکر، اے مستریں فکر، نی ایشاں گوں تو اللہ تبارک و تعالی نیمگا انچو متوجہ بہ بے کہ تئی بندگی، بندگی بہ بیت، باز مشکل ہے۔ لہذا تو وقت بندگی ءَ کہ اوشتے، گڑا منی مدد ءَ ہم بلوٹ۔ ایاک نستعین، گڑا ہمے ترا اعتراف کنگی کہ یا رب العالمین، نی کہ من بندگی ءَ شروع بیتگاں، نی یا رب العالمین، نی اشی تہا استقامت، اشی شری، اشی خوبصورتی، اشی حسن، و اشی ہما وڑا بیگ کہ تو لوٹے، اے منی گوما ممکن نہیں، تو منی مدد بکن۔ لہتے مفسرین کرام فرمانا کہ دومی اشی معنی یہ بیتنا کہ خاص ما چہ ترا مدد لوٹے، منا وتی دنیاہی ہرچ معاملہ یا ما حقیقی مدد دا اے رب العالمین چہ ترا طلبگار نا۔ حقیقی مدد دا ما چہ ترا طلبگار نا۔ کہ منا اے دنیا تہا اے درستیں مدد، پمشکا بزرگان دین فرمائنا، مفسرین فرمائنا، دنیا تہا بے شمار انسان، بے شمار انسان کارا کائیں۔ انسان پیدائش چہ بگر تا مرگ تک انسانا یک انسان مدد داں، یک انسان کمک داں، یک انسان دستا گے، یک انسان ترا روزگارے داں، یک انسان دو وقت انچو کہ ما و شما درست یا ہر یک ننک بی انسان آئی را آئی مات آئی را مدد داں، درست چیزاں سوج داں، یا آستو آستو انسان وتی ہمینچو زندگی ءَ دیمترا روان کنتنا، بلے بے انسانی مدد ءَ آ ہلت نہ کن، حتیٰ کہ نہ کہ مریت ہم کلمہ وانینگی واسطہ، مدد واسطہ مسلمان کائیں۔ مریت و آئی ءَ چہ رند ہم اشی مدد جاری بیتنا، اشی غسل دیگ بی، کفن دیگ بی، قبرستان رو، قبر جنگ و مان کنگ بی، اے درو انسانی مدد تاں، بلے اللہ رب العالمین نیمگا چہ اے درستیں مدد ما ہمے گوشیں، مفسرین فرمان، علماء ہمے گوشاں کہ اے بالواسطہ مدد تاں، بلے حقیقی مدد اے درست اللہ نیمگا چہ بیگا۔ اے درستانی مددانی کسی دلا رحم مان کنگ و پدا تی ہمراہی کنگ، تی کمک کنگ، تی تعاون کنگ، تی مدد کنگ، اے درست حقیقتا اللہ مدد تاں، ظاہرا اگرچہ یک انسانی مدد تاں۔ تو لہذا ایشی معنی ہمیش بیتی کہ ایاک نستعین، اے اللہ ما خاص چہ ترا مدد لوٹیں۔ اے دنیا ءَ تو کسی ہم بفرمائے آ مئے مدد تا بکن۔ بلے یا رب العالمین مئے دل تئی نیمگا متوجہ ہیں، مئے حقیقی مدد تو کتا۔ اگر تو مہ کتیں، اے کسے مئے وسا چو نرم نہ بیتگ۔ تو اے جو استیں ایاک نعبد و ایاک نستعین معنی رب العالمین مفسرین کرام بیان کتا۔ دیما اللہ رب العزت ارشاد فرمائنی، اہدنا الصراط المستقیم، تو مارا ہدایت بدے۔ تو مارا ہدایت بدے۔ حالانکہ من وانگانی، من بگوشاں کہ اللہ تو منا ہدایت بدے۔ یا تو وانگی، تو بھی ہمیں معنی گوشت کنے کہ تو منا ہدایت بدے۔ بلے اللہ رب العالمین ادا فرمانے کہ اہدنا، اے نا ہم جمع متکلم گنا۔ منا مارا درستاں اے اللہ تو ہدایت بدے۔ تو مارا درستاں ہدایت بدے۔ یعنی اے بندگاں رب العالمین سوج دئیگیں کہ وقت انسان مسلمان اللہ چے دعائے کہ بلوٹی، شریے کہ بلوٹی، اور وتی جندہ خاص مکن۔ فقط وتی جندے واسطہ ملوٹیت، انچو کہ امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ وتی تفسیر کبیر تہا اے حدیث پاک درج کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ اے مردماں، شما بے گناہیں زباناں گوں دعا را بلوٹے، بے گناہیں زباناں گوں دعا بلوٹے۔ تو صحابہ کرام وزان کہ چو بیتی نہ کنت نا، ما و درست انسان ہیں، مارا چہ خطا ممکن ہے، مئے زبانا چہ کسے خطا ممکن نہ، تو مئے زبان چطور بے گناہ بیت نا؟ صحابہ کرام ہمیں سوال جست کو کہ یا رسول اللہ، زبان چطور بے گناہ بی؟ زبان گناہگار بی، یقیناً بیت نا، سوائے اللہ نبی چہ دگہ ہر یکی ممکن ہے گناہ بی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ہر انسان زبان آئی وتی جندے واسطہ گناہگار و بی، بلے دگہ مسلمانی واسطہ وقتے کہ آ دعا لوٹی، گڑا آئی زبان بے گناہ بیتنا۔ تو بزاں کہ ہر یک کہ من تئی واسطہ دعا بلوٹاں، بزاں کہ من بے گناہیں زبان لوٹتا، منی زبان گناہگار منی حقا۔ دگہ مسلمانی حقا نہ۔ تو پمشکا اللہ رب العالمین ہم ہمیں ارشاد فرمائنگے کہ ہدایت دعائے شما کہ لوٹگے، تنچو ہر دعائے کہ شما بلوٹے، آئی تہا بایدیں درستیں مسلمان شامل بکنے۔ درستیں مسلمان، چونکہ یک حدیث پاک تہا کئے رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک عاشقے بیتنا، بلے بی دوستنا جنگلی مردمے بیتنا، آ زیادہ رسول اللہ دیوانا نندوک نہ بیتا۔ تو آ رندے کئیت و گوشیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ نندوک بی، ہمودا وتی دپا چہ دعائے کشی کہ اللہ منی سرا رحم بکن و فقط محمد سرا رحم بکن۔ بس۔ دگہ کسی سرا نہ، بس منی سرا رحم بکن، محمد سرا رحم بکن۔ تو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ایرا تعلیم دا کہ تو چوش پرچا گوشی؟ بس۔ رسول اللہ فرمائت کہ اللہ رب العالمین رحمت آ کہ است وسیع نہ۔ تو آئی را فقط وتی و منی تک محدود کت نہ کنے۔ تو امین اللہ عزیز دوست بزرگان، تو اے اللہ رحمت وسیع نہ۔ تو ما وقت وتی واسطہ فقط خاص دعا را بلوٹیں، اے مناسب نہ۔ تو پمشکا مردم دعایا، دعا ہمیشہ لوٹیت کہ منی حق ہم قبول بہ بی، درستیں مسلماناں ما دعا انتا ہور بکن۔ اللہ رب العالمین بے شمار بندگاں، تو آئینی واسطہ کہ دعا یا لوٹگے تی زبان بے گناہ بیگنا۔ تو بزاں آئینی حقا قبول بیت، بزاں کہ تئی ہم کار شر بیت۔ تو پمشکا اللہ رب العالمین ارشاد فرمانی، اہدنا، اے مسلمان تو بگوش کہ رب تعالی تو مارا ہدایت بدے۔ کجام نیمے ہدایت بدے؟ راہ پیش بدار، مارا تو جاری و ساری بکن، الصراط المستقیم، ہما راہ کہ تچکیں۔ ہما راہ کہ تچکیں۔ اے واسطہ بے شماریں لفظاں ادا رب العالمین استعمال کو الصراط۔ یکے تو مفسرین گوشاں کہ پمشکا اللہ ادا صراط لفظ آرتا کہ مردمانا پل صراط ہم یاد بہ بیت۔ یکے دومی مفسرین فرمائنا کہ صراط معنی صرط ءَ چہ درتکا۔ صرط ءَ گوشاں ہما لقمہ ءَ، ہما دپارا کہ مردم آئی آرام سرا پرکیت بوا۔ بزاں اے راہ ہما انت کہ اے وتی مسافر اشی تہا یکے اگر بیت پلکانا آ مطلب اے راہ تہا روت، او اے کشادگیں راہے۔ اے فقط پلکیت نہ، بلکہ کشادگیں راہے۔ تو مردم اے صراط تو ہمے کشادگیں راہ را گوشاں۔ انچو کہ ما گوشیں شارع عام ایں۔ آئی تکا مردم روگا ہوں تنک نہ باں، وت مہ وت جیسے نفس آں۔ تو اللہ رب العالمین فرمائنگے نا کہ مردمان شما منا چہ ہدایت دعا بلوٹے، و ہدایت چی ہدایت بلوٹے، چی راہ بلوٹے، صراط المستقیم، تچکیں راہ۔ تو تچکیں راہ آ فقط اسلام راہ نہ، ہما دین راہ نہ کہ دین اسلام ہے۔ پرچا اے راہ تچکیں۔ دگہ ہرچ راہے کہ اسلام راہ چہ علاوہ آں، آ تچک نہ۔ ہما راہ کہ تچک نہ بی، تو یقیناً آ منزل مقصود ءَ نہ رساں، نہ رسیناں۔ پرچا کہ ہدایت معنی ہمشی کہ مارا منزل مقصود ءَ رسین۔ نی ہما راہ کہ تچکیں، نی مردم آئی سرا کہ سر کپی، ہما راہ نی روت، نی آ روت منزل مقصود ءَ رسین۔ مثال اگر میں منزل ادا مسیت درمیان ءَ ایر نہ، نی یک مردمے سجیں مسیت چوداری و گولائی ءَ اگاں بتریت، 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 چونکہ تچک نہ، تچک نہ آئے گا نا، تو آ یقیناً نہ رسیت۔ بلے نی ہما راہ اگر تچکی ءَ آ بئے تو فوراً منزل مقصود ءَ رسیت نا۔ تو دین اسلام ہما انت کہ اے سیدھا مردم ءَ را تچکیں راہ، اے پدا منزل مقصود ءَ رسینیت نا۔ منزل مقصود چی؟ اللہ رضا، اللہ راضی بیگ۔ ہمے ڈولا چندے بزرگاں، مفسراں ارشاد فرمائنتا کہ صراط مستقیم آ نبی کریم صلی اللہ علیہ وسلم دین پمشکا گوشگ بیتا کہ نہ اشی تہا افراط ہے، نہ اشی تہا تفریط ہے۔ افراط معنی گیشی، زیادتی، سختی، تفریط معنی کمی، نرمی، آئی ءَ ما تفریط گوشیں۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام دین بیتا، آئی تہا سک سختی بیتگا۔ ہمینچو سختی بیتا، جو شما گوش اشکتا ہم کہ وقتے آنی جسم اگر پلیت بیتا، گڑا آئی تہا درگ کپتا۔ جسم اگر پچ آنی پلیت بیتا، آیاں درگ کپتا۔ او وقتے آنی سرا زکات کہ لازم بیتا، گڑا چارمی حصہ آیاں وتی مال زکات کشگی بیتا۔ او عیسائی مذہب کہ بیتا، آئی تہا سور و شراب اے حلال بیتگا۔ تو اے نرمی بیتا، موسیٰ دین تہا سختی بیتا، اسلامی دین آ میانہ، درمیانہ، پورا بیچ بیچ۔ نی آ تچکیں راہ ہمیشہ پورا بیچ راہ بیتنا۔ تو پمیشکا صراط مستقیم اے اسلام گوشگ بیتا و ادا درست دعا کنگنا کہ اللہ مارا ہدایت بدے صراط مستقیم۔ بلے یاد کنگ لوٹیت کہ ادا ہدایت کہ استیں، آ ہدایت درستانی واسطہ یکیں معنی بیت نہ کن، پرچہ کہ ہمے دعا مئے نبی ہم لوٹتا۔ تو اگر ما ہمے گوشنت کہ مئے نبی صراط مستقیم نہ زانتا بیتا، آئی ءَ دعا وت صراط مستقیم۔ تو لہذا رسول حق ءَ اشی معنی اے نبی کہ ہما مئے حق ءَ معنی بی۔ ہمے ڈولا اگر یک کافرے بگوشی، دعا خوانی شریں دعا، اهدنا الصراط المستقیم، نی کافر حق ءَ اشی معنی بدل بی۔ مسلمان مومن ما و شما اگر بگوشیں اهدنا الصراط المستقیم، نی اشی معنی بدل بی۔ کافر کہ گوشی منا تو ہدایت بدے، بزاں کہ اودا آ لوٹگنا چیا؟ ایمان دعا لوٹگنا۔ و اگر مومن و مسلمان اگر گوشی منا ہدایت بدے، تو ادا چہ مراد کہ آ تقوا لوٹگے، تقوا دعا کنگے نہ، اللہ من ایمان و آورتا، اسلام، لا الہ الا اللہ محمد رسول اللہ ما منتا، اے منا تو تقوا۔ نی اگر کسے وا متقی پیسرا چے، آ اگر ہمیں دعا بلوٹی، اور مفسرین فرمائنا، گڑا آئی معنی اے بیتنا کہ آ تقوا توکا کمال لوٹگنا۔ نی اگر پہلا چہ تقوی تہا کمال رستا، آ اگر گوشی اهدنا الصراط المستقیم، اور اشی معنی آئی واسطہ اے کنگ بی کہ اے نی اللہ ترا چہ تی تقربا لوٹگنا۔ بنا ہدایت ما گوشت کنے کہ بے شمار درجات آں، ہر انسان صورتا ہر انسان ءِ حیثیت و آئی مطابق ءَ آئی درجاتانی حساب ءَ آئی واسطہ معنی الگ بیت کن۔ بلے آئی اگر ما اجمالی معنی بکنیں درستانی واسطہ، آ حساب ہمیش انت کہ اللہ مارا تو صراط مستقیم سرا بے اللہ انت۔ پرچہ صراط مستقیم ہرچ مومن مسلمان ءَ خبریں چی انت؟ قرآن موجود انت، حدیث پاک ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کلام موجود انت، یقیناً صراط مستقیم مارا نی معلوم بیت۔ نی صراط مستقیم ءِ سرا اللہ تو مارا ہدایت بدے، اشی مطلب نی اللہ تو مارا اشی سرا جاری بکن۔ نی قرآن ءَ ما وتی سرا نافذ بکن، اے کلام حدیث پاک ءَ ما وتی سرا نافذ بکن نا۔ دیما رب العالمین وا پدا تفصیل ءَ گوشگنا۔ فویلا وہ ہمیں گوشتی کہ تچکیں راہ، نی اللہ رب العالمین ارشاد فرمائنگنا، صراط الذین انعمت علیہم۔ ہما راہ، تچکیں راہ، بلے ہمایانی راہ، ہمایانی راہ، الذین کہ انعمت علیہم، تو انعام کت آیانی سرا۔ ادا اللہ فرمانے کہ تچکیں راہ اے نہ کہ گاریں راہ اے۔ تچکیں راہ آ واضح راہ اے، ظاہریں راہ اے، گار نہ اے۔ اور آ راہ کجام انا؟ اللہ وا پدا تعلیم دئیگ ءَ اشارت کہ صراط مستقیم سرا ہر یکے کہ قائم اے، آ کجام مردماں؟ اللہ مارا وت گوشگ ءَ کہ ہماہاں کہ بندگ تو چش بگوش کہ اللہ تو آیانی سرا انعام کتا۔ تو آیاں تئی نعمت داتگاں۔ اور ایمان ءَ چہ مستریں نعمت دگہ ونے۔ گڑا کہ ہما کہ مومناں، ہما کہ ایمان والے آں، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ صحابیت ءَ چہ بئیگ ءَ چہ دگہ مستریں نعمت نے ایمان ءَ چہ رند۔ تو منا یا اللہ ہما راہ کہ تئی نبی ءِ صحابیانی راہ انا۔ الذین، اللہ رب العالمین فرمائنت، فقط اے بھی نہ گوشتی کہ منی یکیں نبی، نی سجیں زندگی ءَ تو شواز بکن، فقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ نہ، تو مطلب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرچی کہ ہمراہ بیتگا، ہرچی کہ آئی راہ اختیار کنوک بیتگا، آ درست تچکیں راہ حامل و صاحباں۔ نی آیانی درستانی راہ ءَ رب العالمین فرمائنگے کہ ہمے راہ، ہمشانی راہ بلوٹ۔ ہمشانی راہ ءَ ہدایت طلبگار ببے، صراط الذین انعمت علیہم، اے اللہ تو آیانی سرا انعام کتا، تو آ کامیاب کتگا۔ انعام ناکامیں مردم نہ با، انعام ہمایانی سرا بی آ یقیناً کامیاب مردم با، کامیاب مردم با۔ اور آ مردم کجام آ؟ آ مومن آ، مسلمان آ، رسول اللہ صحابی آ۔ انچو کہ اللہ رب العالمین وت وتی پاک کلام تہا یک جاگہ فرمائنت کہ منی انعام والا بندگ منی نبی آ، صدیقاں، شہیداں و صالحیں بندگاں، نیکیں بندگاں۔ بزاں کہ نیکیں بندگانی راہ سرا روگے دعایا مردم مدام کجا کنت نا؟ نماز توکا کنت۔ تو منا اللہ رب العالمین ہم بلوٹگے کہ منی نبیانی راہ، منی شہیدانی راہ، منی صدیقانی راہ و منی صالحیں بندگانی راہ سرا روگے مردم تو مدام دعایا را بلوٹ۔ گڑا اللہ وتی صالح بندگانی راہ دوست باں۔ نی دیما رب العالمین فرمائنے، غیر المغضوب علیہم، نا ہما مردمانی راہ کہ غضب کنگ بیتا آہانی سرا۔ اے اللہ، ہما مردمانی راہ نا۔ لہذا مفسرین فرمائنا کہ ہمانی سرا کہ غضب کنگ بیتا آ یہودیاں۔ من اے اللہ مارا یہودیانی راہ سرا ہدایت مدے، آیانی راہ مارا من مئے اللہ نہ آیانی راہ سرا مارا جاری مکن، ولا الضالین، اور نہ ہماہانی سرا کہ آ گمراہ آں، آیاں تئی راہ یلو داتا۔ ادا چہ مراد مفسرین فرمائنا عیسائی آں۔ تو عزیز دوست بزرگاں، اے سورہ فاتحہ ءِ ہمے مطلب و درست تفسیر درس سورتا مرچی و روچے واسطہ فقط ہمینچو بس انت۔ دعا انت کہ رب العالمین مارا شمارا ہمینچو کہ ما و شما سرپدی حاصل کتا، ایشانی مطابق وتی ایمان تازہ کنگے مارا توفیق بدن۔ رب العالمین ہما دعا رب العالمین وا تعلیم داتا کہ ما مدام ہمے تچکیں راہ ہدایت واسطہ دعا بلوٹیں۔ رب العالمین مارا شمارا ہمے تچکیں راہ نصیب بکن۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی محمد و آلہ و صحبہ اجمعین۔ یا کریم و رحمان، اے نشست ءَ وتی بارگاہ قبول بکن۔ یا کریم و رحمان، اے مئے درس و سماعت ءَ وتی بارگاہ قبول بکن۔ یا رب العالمین، وتی قرآن مجید ءِ الفاظانی، کلامانی، تفسیرانی، معنیانی فیض و برکتاں مئے سر جاری و ساری بکن۔ یا کریم الرحمن، مئے درستانی، مئے درستانی مات پتانی بخشش و مغفرت بکن۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔